ስለዚህ እንታይ ንርእ ለና ቅዱሳን ዛዓባ ኃይለ አንደበትና ንርእ ደልና ስፔሻል ግን ያዕቆብ ሰሚስጥርተን 10 ፍቅርታትና ያዕቆብ ሳልሳይ ምዕራፍ ዝብላ ኢና ንርእ ዘሎና እግዚአብሔር ይመስገን ኦ ፕሬስ ጋድ ባርሎ ማልቲ አተን ያዕቆብ ሳልሳይ ምዕራፍ ቅድ ሓደ ርኢና ነርና ኃይለ አንደበት እሱ ከዓ ቦዝ ኣብ መንፈሳውነት ቦዝ ዘይምዃን ኣርሓ ዘይምዃን ገባርን ሓዳግን ኢልካ ከም ድሌትካን ሰባት ክትኩንን ክትፈርድ ከም ዘይግባእ ዶምቢ ማስተር ደይምዃን ድብል ተዛሪብና ነርና ንምንታይ ና ከምኡ ዘይንኸውን ድብል ንምንታይ ና ዘይንፈርድ ንዝብል 11 ነጥቢ ርኢና ነርና ሎም መዓልቲ ናብ 15 ከነውርደን እሞ ንፈርዶም ሰባት ከለው ዶ ክንፈርድ ከንኽእል ዶ ዝብል ርኢና እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ስታይ ክንገብሮ ኢና እግዚኣብሔር መስገን ዓፁኢና እዚ ሎም መዓልቲ እንሪኣ ኣብኣ ከለና ትማሊ 11 ነጥቢ ርኢና ነርና ተስተውዕልኩም ኩሉ ምሉ ማለት እዩ ኣብ 3ቲኡ መዓልቲ ኣብዚ 5ሽኡ መዓልቲ ሎም መበል 12 ነጥቢ ኢና ክንርኢ ስለምንታይና ዘይንፈርድ ድብል ስለምንታይና ዘይንፈርድ ድብል መበል 12 ነጥቢ ጎይታ ኢየሱስ ስለተፈርደሎም ንክርስትያናት ጎይታ ኢየሱስ ስለ ዓለም ስለተፈርደ ብእግዚኣብሄር ክንፈርድ ኣይግባኣናን እዩ ስለተፈርደሎም ጎይታ ኢየሱስ ክብሪን እግዚኣብሄር ይኹን ንዓይን ንዓኻትኩምን ህወት ናትና ወሲዱ ስፍራናትና ወሲዱ መስቀል መጨረሻ ዕድልናትና ዕጫናትና ዝወሰደ ኣካል ኣሎና ስለዚ ኩሉ ፕሮሰስ ክንሓልፎ ኣድላይነት የብሉን ኣብ ረፒት ደ ፖይንት ከሞን እንታይ ይብል ኣለኹ ንሕና ኣናትኩምን ስየ ዝብል ዘለኹ ናትና ህወት ተረኪቡ ናትና ስፍራ መስቀል ድበሃል ተረኪቡ ናትና ዕጫ መወዳእታ ሲኦልኮይ ድወሰደ ኣካል ስለ ዘለና ክንፈርድም ኣይግባኣናን ክንፈርድም ኣይግባኣናን እዩ ሮሜ ሻሙናይ ምዕራፍ ፍቕዲ ሓደ ብዛዕባ እዚኡ ዝዛረብ ሮሜ ሻሙናይ ምዕራፍ ፍቕዲ ሓደ ብዛዕባ እዚኡ ዝዛረብ ሃዋርያ ጳውሎስ ወይ ኣነ ምጉድር ሰብ ካብዚ ናይ ሞት ቆጣዓ መን ዘውፃኒ ክብል ከም ዘይፀንሐ ስም እግዚኣብሔር ይመስገን ኣብ ሮሜ 7:24 ከምኡ ኢሉ ወይ ኣነ ምጉድር ሰብ ሰናይ ክገብር ደሊ ዝኾነ ፃረርን ሕጊ ክንርኢ ኣለኹ ኢሉ ንርእሱ ክፈርዳ ንርእሱ ክኩንና ጀሚሩ በቂ ከም ዘይጠቀም ሻሙናይ ምዕራፍ 9 እንታይ ኢሉ ለካ ኣብ ክርስቶስ የሱስ ዘለዉ ኩነኔ የብሎምን ኣይፍረዱን እዮም ከመይ እዚ ኦ ማይ ሎርድ ጂሰስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 24 ክሳብ 25 ቃለይ ዝሰምዕ ካብ ሞት ናብ ህወት ይሳገር እምበር ናብ ፍርዲ ከቶ ኣይቀርብኒ በቃ መወዳእታ ዘመን ክብል ደሊኡ ኣብዚ ምድሪ እዚ ንሰባት ክንፈርድ ዘይንኽእል ምክንያት ስፔሻሊ ክርስትያናት ተፈሪድሎም ስለ ዝኾነ ሓደ ኣካል ንሱ ከዓ ክርስቶስ የሱስ እሞ ሓጢኣት እንዳገበሩ እሞ ከም ድልዮቶም እንዳኸዱ እሱ ክንሪኦ ኢና ክንፈርድ ከም ዘይንኽእል ግን ንርአ ናትና ህወት ዝወሰደ ኣካል ኣሎ ካልኣይ ቆሮንጦስ 5 ካብ 18 ክሳብ 20 ንሱ ሓጢኣት ዘይብሉ ክንሱ ነቲ ሓጢኣት ዘይብሉ ንሱ ገበን ዘይብሉ ኣብ ክንዳና ኮይኑ ሓጢኣት ኮነ ምስ በለ እግዚኣብሔር ኣምላኽ ንዓለም ምስ ርእሱ ክዓርቃ ከሎ ኣብኡ ነበረ የብለና ሓጢኣት ዘይብሉ ብፍላይ ቀዳማይ ጴጥሮስ 2:12 ክሳብ 14 ኣቢሉ ኣይ ቲንክ እንታይ ኣ ትብል ተቓል ካብ ኣፉ ገለ ተንኮል ዶ ይወፀት ሚጢስያስ 53:45 የሱስ ኣብ መስቀል ተፈሪዱ እዩ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘለዎ ህወት ኣለዎ ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኻዊ ነበር እምበርኒ ህወት ኣይርኣኒ ድሮ ተፈሪድዎ ኣሎ ስለዚ ኣነ ንስኻትኩምን መበል 12 ነጥቢ ኢና ንዛረብ ዘለና ክርስቶስ ፍርድናትና ስለተቐበሎ ኣምላኽ ባዕሉ ብቁጣዓ ሃና ነድሩ ከውፅእ ክፈርድ ምስ መፀን ደቂ ሰባት ንዓይ ፍረደኒ እዩ ስለተፈርደ ንዝኾነ ንሕና ማይ ንፍረድኒ ኢና ክንፈርድ ማይ ተፀዋዕናን ማለት እዩ ቨሪ ሲሪስ እያ መበል 12 ነጥቢ እያ መበል 13 ኣብ መወዳእታ ዘመን ኣብ መወዳእታ ግዜ ኣብ መንበር ፍርዲ ኣምላኽ ምስ ቀረብና ንሕና ደመካሓና ፍርዲ ስለዝኾነ ዘመካሓና ነገር ምሕረ ስለዝኾነ ሕጂ ንፈርድ ኢና ምክንያቱ ኣብ ግዜ ኣብ ዘመን ፍርዲ ኣነ ምሒረ እየ ክንብል ክንክእል ኣለና ስለዚ ከይፈረድና ክንፀንሕ ኣለና ስጋዕ ሽኡ ኩልና ንገንፀሎ ያቆብ 2:12 ኣብ ግዜ ፍርዲ ትምካሕ ምሕረት እያ ያቆብ 2:12 እምበኣርሲ ከምቶም ሓራ ብዘውፅእ ሕጊ ዝፍረዶም ተዛረቡን ግበሩን ከመይ ምሕረት ኣብ ልዕሊ ፍርዲ ስለተዕወት እቲ ምሕረት ዘይገበረ ብዘይ ምሕረት ክፍረድ እዩ ምሕረትን ፍርድ ንረእይዋ ድምሕር ሰብ ኣብ መወዳእታ ዘመን ኣይክፍረድን እዩ ደመኮሖ ነገር ሒዙ ኣሎ እሱ ከዓ እንታይ እዩ ብፀጋ ኣምላኽ ዝረኸቦ ምሕረት ንካልኦት ረሊ ዝገብር ኣሎ ስለዚ ኣብ መወዳእታ ዘመን ድፍረድ ሰብ ክፍረድ እዩ ድምሕር ሰብ ክመሓር እዩ 13 ነጥቢ
አንደበትነ ክንፈርደሉ ዘይኮነስ ክንባርኸሉ እዩ ተዋሂቡ አንደበትነ ክንፈርደሉ ዘይኮነ ክንባርኸሉ እዩ ተዋሂቡ ኤፌሶን 4:29-30 እቲ ንሰማዕቱ ንበረኸት ድኸውን ንምህናፅ ዘድሊ ኸዓ ተዛርቡ እምበር ዘይጠቅም ቃል ካብ ኣፍኩም ኣይውፃ ዘይሃንፅ ቃል ዘይሰርሕ ቃል ዘይባርኽ ቃል ዘየልዕል ቃል ዘየውፅእ ቃል ኣብ ቃልኩም ኣይውፃእ ናተይ ናትኩምን ኣንደበት ንፍርድን ንኹነንን ዘይኮነ ንኽባርኽ እዩ ተዋሂቡ ባርኹ ዳኣ እምበር ኣይትርጎሙ ቀዳማይ ጴጥሮስ 3:9 ስለዚ ከምዚ ክኸውን ኣይግባእን እዩ ብምስሊ ኣምላኽ ተፈጥረ ሰብ ንረግመላን ንመርቐላን መልሓስ ኣይተዋሃብናን ድዋል ኣክሽን ክትፀወት ኣይትኽእልን እያ ክምባርኸሉ ኢና ተዋሂብና ኢሉ እግዚኣብሔር ሰመስገን ይኹን ኣንደበት ክበካ ከሎ እግዚኣብሔር ክትፈርደሉ ናቱ ቦታ ሒዝካ ናቱ ዝፋን ሒዝካ ስርሑ ክስርሐሉ ይኮነን ክትባርኽ ይህብካ እግዚኣብሔር ፍርዲ ንዓይግደፎ ኢልካ ስለዚ እንታይ ንብል ኣለና 12 ርኢና 13 ርኢና 14 ርኢና እግዚኣብሔር ሰመስገን ይኹን መበል 15 ነጥቢ መበል 15 ነጥቢ እቶም ፅሕፉ ዘለኹም ሰባት ማለት እዩ እቶም ፅሕፉ ዘለኹም ሰባት እሺ ቅዱሳን ክንፈርድ ከም ዘይብልና ይዛረብ 15 ኣብ ኣፍ ደገ ስለ ዘሎ ትፈራድ ባዕሉ ይመፅእ ኣሎ ያቆብ 5:9 ንሓድሕድኩም ኢሉ ኣይትፈራረዱ ስበለ ንምንታይ ንዝብል ሕቶ ኣብ ኣፍ ደገሎ ትፈራዲ ኣብ ኣፍ ደገሎ ትፈራዲ ይመፅእ ኣሎ ትፈራድ ባዕሉ ይመፅእ ስለ ዘሎ ትፈራድ ባዕሉ ይመፅእ ስለ ዘሎ ትፈራድ ባዕሉ ይመፅእ ስለ ዘሎ ትፈራድ ባዕሉ 15 16 ነጥቢ 16 ነጥቢ መበል 16 ነጥቢ ናይ ሰባት ሞቲቭ ስለ ዘይንፈልጥ ናይ ልቦም ሓሳብ ስለ ዘይንፈልጥ ኣይንፈርድን ኢና ስለ ዘይበፃሕናዮም ቀዳማይ ቆሮንጦስ 4:5 እቲ ኣብ ሕቡእ ወዲ ሰብ ዘሎ ምኽርን ክፍኣትን ጽድቅን ተንኮሉን ኩሉ ጽቡቕን ክፉኡን ኣይናይ ምዃኑ ዝፈልጥ ጐይታ ክሳዕ ድመፅእ በደ ግዜኡ ኣይትፍረዱ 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 ኣይናይ ክሳዕ ዝመፅእ ኣስተውዕሉ ኣይናይ ክሳዕ ዝመፅእ እቲ ናይ ልቢ ዝገልጽ ጐይታ ክሳዕ ዝመፅእ ኣይትፈልጡን ኢኹም ናይ ልቢ ናይ ልቢ ስለ ዘይትፈልጡ ንሰብ ብተዛረቦ ዘረባ ብዝሰርሖ ስራሕ ብዝደኸሙ ውድቀት ክትፈርዩ ትኽእሉን ኢኹም ቀዳማይ ሳሙኤል 16 ኸማያትብል ፍቕዲ 7 ብደጊኡን ቁመቱን ምስ ረኣየ ኤልያስ ዋትኮል ነቢ ሳሙኤል ኣቐዲሞም ቆማታት ይቕብኡ ስለ ዝነበሩ በዓል ሳኦል ካብ ክሳዶም ላዕሊ ቆማታት ካብ ድስትን ኩስኩስትን ካብ ማእከል ክሽነ መሳሊ ዓብቑሑ ተሓቢኡ ስለተረኸበ ኦ ቅብኣለይ ሓደ ተበለ እዚ ድኸውሉ ንመን ክቐብኦ ደልዩ ንኤልያብ ብቑመቱ ስማ ኢልዎ ኣነ ኒዕቐየ እየ እሳ ትፈልጥ ዘለካ ግን ነቢ እንዲኻ ኢልዎ እወ ባሃሲ ስለ ባንክ ትፈርድ የብልካን ኢልዎ ኣምላኽ ኢልዎ ናይ ልቢ ኢድርኢ ሰብ ግን ናይ ደገ ኢድርኢ ስለዚ ናይ ደገ ስለ ንርኢ ክንፈርድ ኣይንኽእል ኢና ናይ ውሽ ስለ ዘይንፈልጥ ክንፈርድ ኣይንኽእል ኢና 16 ነጥቢ እዚ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ክንፈርድ ኣይንኽእል ኢና እዚአን ኢልና ክንውድ ኢና ኣርእስቲ ፀሓፉ ክንፈርድ ከ ንኽእል ዶ ካልእ መገዲ ብካልእ መገዲ ኸ ክንፈርድ ንኽእል ዶ ስለዚ ክርስትያናት ክንፈርድ ተፈቒድልና እዩ ክንፈርድ ከ ኣይተፈቕደልናን በዛ 16 ነጥቢ ዝገለፅክዎ ናይ ኣምላኽ ስፍራ ሒዝካ ንሰብ ክትኩንን ንሰብ ከተጠፍእ ንሰብ ከተዳቕስ ንሰብ ድማ ፓራላይዝ ክትገብር ካብ ህወት ከተውፆ ካብ ሓዳር ከተውፆ ካብ ኣገልግሎት ከተውፆ ወይ ድማ ካብ ስራሕ ከተውፆ ካብ ምህሮን ኣስተምህሮን ከተውፆ ካብ ዝነበሮ ስታቲክስ ከተውርዶ ትገብሮ ምንቀሳቃስ ፍርድ ብምሉኡ ድሕሪኡ ሰይጣንን ኣጋን ስለ ዘለዉ ኣይፍቀደልናን እዩ ንኣምላኽ ኢና ሓሊፍና ንቦ ክንፈርድ ከ ይፍቀደልና ድዩ ዝብል ኣርእስቲ ፀሓፍዎ ክንፈርድ ከ ይፍቀደና ድዩ ዝብል ኣርእስቲ ፀሓፉ ክንፈርድ ከ ይፍቀደና ድዩ ዝብል ኣርእስቲ ፀሓፉ የስ የስ ክንፈርድ ይግባአና እዩ ክንፈርድ ከ ይፍቀደና ኣቐዲመ ኣብቲ ላዕሊ ክዛረብ ከለኹ ሓይሊ ኣንደበት እዩ ዘረባና ሓይሊ ኣንደበት እዩ ስብከትና ሓይሊ ኣንደበት እዩ ምህሮና ኢለ ኣለኹ ካብ ኣንደበት ድወፀ ግን መፅሓፍ ያቆብ ሳልሳይ ምዕራፍ ተን 10 ፍቕድታት ንርኢ ኣለና ኣብታ ቁፅሪ ሓደ ተጠንቅቐና እንታይ ኣደላ ከይትፈርዱ ካብ ኣንደበት እምበኣር ተቐዳዲማ ትወፅእ ፍርዲ ስለ ዝኾነት ኣይትፍረዱ ኢሉ በዛ 16 ነጥቢ ምኽንያት መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ
هیوت کازلوت ناب کرسوس دت امنت آمیوک تمرت مسحاف کدوس کیو رنگ تمهارو تدلیو بغلت مجدی تمرتی کت کاتالو تخلو ات قدمای بمجدی ایمیل ناب کیورون میستری سکول @gmail.com نایمم هاد لیت کم مثل آکوم بدم تن صحفون استدالوه تمرتی ناب ایمیل کم میسد دل کم اتی کال ای بمجدی درگز کیورون میستری .com آتیخوم بمنزگاب کت مهارو تخلو نزبل از حبیتا اب سکرین زلو تلفونات دولنا بزی اگل گلوت استبارکم مو حبیرکم بمدگات مزی اگل گلوت کت ایو مالت پارتنرشپ کت کونو اتریو اب کیورون پارتنرشپ @gmail.com صحافلنا ویکا بزن تلفونات توکسنا بهواری حنشم تدالیو زلگ فيديوتات باگو متان کمصاکم نزا قیا صندوق وی نزا دول تاوقو كن فرد كان خيل دو تيدنا ياس مسح قدس فروديل انت عينت فرد خن فرد يقبعنا قصري حدا ابر سناينا نفرد كن فرد كي يقبعنا دو عبار استيركم قصري حدا ابر سنا نفرد قداماي قرنطوس 10 حدا معراف فقدي 30 حدا نرايا كم تفلطو مصحف قرنطوس اب قداماي معراف ام مونغوتوم 4 تجله انا ناي كيفا انا ناي باولوس انا ني ابلوس هنا سبا نا كرسوس يلو مفل لاي دبرو حدا فاميلي سب قولي اي دبهالو فاميلي نغيرومو توره مالت باولوس بزع مفل لاي زاربو اب كال اي معراف منفساون سغاون اماني مفل لاي نغروم اب سالس اي معراف حصانات مخانو محبر قرنطوس نغروم اب رابع اي معراف اب لعليون اب لعلي مسو زغلغلون دلو مرادا كم سبا ديكونس كم ترا سبا ديكونس كما گلگلت ميستر مگبت املاك فلطوم معدوم اب حاموشاي معراف ازالو معالت النزاره بلا سيتو بوزوتو كم زلو يزاربم اب شرشاي معراف ناب علمنا بيت فرد خدس لزلو تملو سيبلم اب شواعي معراف زحاتتو ناي مرعان حصن ملسي ملسلم اب شامنا معراف زعبان طاوات تسو ملسيبم اب تاشاي معراف اغلغلتنا غنزب اي غبانا نديلو مسول طابيقو يزارب اب عسراي معراف بزعبا ناب بيت بعال كيدوم طاوات تسو انت عديمو مسف يخيدو اي كيدن امانه زبل يزارب اب عسرت حاموشاي معراف واتيكون اب عسرت ايزي عسرت حدا معرفي لنا لنا بزعبه قدس قربان زارب عسرت قلت معرف بزعبه نفس قدس هوتات زارب عسر ثلاث معرف حيل فقر زارب عسر اربع معرف قنقوم صلاين تنبيتن كما يزارب عسرت حمش معرف بزعات سايموتان زارب عسرت شديش معرف سلامتان اب امت اب امنت اخصنعون يغدفل لما الاختي دلي يدلخو نا اغزابير بيتسب حجي كنفرد نخيل دو نحنا زبل Yes, we can. قداماي نفردو تاب زعبا قدس قربان تزارب قداماي قرنطوس دلا معرف 11 دبل عصبات عينين قدس قربان ديو عصبات عينين مناتو محبر قرنطوس تاي غوبرنيرم قرنطوس مالت منزرنا مالت ترغمو نخيدن قرنطوس يلو نخيدن منزر نبعلو انست اي سبكان زبل مزم تحازالو خال غزي خرينا دلي يو دلو خغنا فت تابيكتي انت ادلي بطعم رخصه تاب تبوتا اسلز نبره بقدس قربان ستيومسي بتناي قدس قربان بكيري نحد حدن كصافعو جميرو كوا دقو جميرو ابت تشيرش بت قدس قربان وين سخيرومس او مصاوت جيرومو نزي اخ اري قدامي قرنت 10 حدا يصحفلهم مو كما اكلكم بقدس قربان مصواس لجمركم دموتكم سبات اللهم دحمونكم سبات اللهم زدقسكم سبات اللهم زموتكم مالتي بلوم مو شو تايبلوم سلاز بزي نغير زدقاغهم مو جيغاسي ابرسنا خنفرد يغبا انا يمشي نخلي سبلو قدس قربان مصاوت جيركم سلاز نرسكم نخلق تفرد له غزي كونن انا تغاغي اكتب لكم رؤسكم كتحكل لكم نرؤسكم كفرد بار قدامي قرنطوس كنفردول نخل ثلاث عنت مجديو قصر حدا نرؤسنا انا نفردا ودسب لو رؤس حق خني دولو ميست جبركا ميتانو يا مالت مملاس مالت اندي ابا امرك تتصت ملسكا او ازخ غبري نبرنن او ازخ زاروي نبرنن ابر سناسي انت نفرد نيرنا اي متخننن حجكن كما اكلنا تخوننا دروس دحمم لو دموت لو دسقي لو لو اقدمنا تنخن نيرنا راسنا كن كمزي مخن انت نملس يدو تتقدميتي نفردا ابر سيخا اخا تفرد ابلع لتزاربو زربا ابلع لتخدو بوتاتات ابلع لتغلغلو اغلغلوتات املاخون منفساون دحدا ازاي كوينو درس خا تفرد تملس كا مالتي كلا عينت فردي اب حاطيات زفقو يدما حاطيات كما يسوتي وسبا دغاغي يدلو جيغا نعم كأن كن ملس نفرد زي أخليت زي أفيري سيرس حموشة نقر تخيب الله أب كلتا نقر كنك حاطرة ب تبو دليتن سمعوني
نمهنات نمعراين حوخة حدا بفقر خا أختقبرو خلاك خلته زي أستوعب الله كفقر تبجس كام خان ودافلو تخا نمملاسهم نمقنعهم ده حسب كام خان كاتقبرام الله زيا زي آخر أي نحواتنا قدام يقرن تصحى مش هاي معرف كاب حدا خساحة مشته كاب تزجر مكم محبر قرنطوس سيتو بوز تو ما اكل نيرو نسيتو بو تراخي سوا تو محبر قرنطوس مول او ما يفلط اول ابتو بيت كريستيان متيلو هاورا باولوس ابت سفرات تاكو ايا هالنبر برحق منفس ريو غزي ابير مسجن دب دب بي خاي تحفلهم انن منفسي نسخاتكم انت اكيو نخلنا باكل سخوم يلوخن رحق لوخ منفسي غم سخوم عليلوهم سيتو بوز تو اما اكلكم الله يتحفن كمان لوم وات وات عينت حقياتي زي شعيلهم أب علم كما زيت جبر زنور تجبر أبشر تجير ليلهم أبي أبشر شخم سيتن سيتو بوز أتوه حنت مع التقى يكونن لم يدوايو أفتح جزام مالا لسي بتعبي تحزنكم نزل سبزي إلو أستوع الحج من فصو ما تان دحر إذا من كده حن سجون سيتان حن فيه بيلخ إذا نسجون سيتان حن فيه بيلخ تاي مالتي نموت خيدا لو مالتي من فصو جن كده حن يلك من قست أملاك كأتو سوقو جنتا غير لوك اتعي لوك هناك فريدومو نسبزك سعزول لغن يبلوم شعو كل كل لغن بلوم شيطان كيف اللي تسالنا وديتو اين صحتنا مو كيطف انا كم حو قصروو صبق غيركم صبق على زاركم تريد غبروو من ات علاما مفراد نسب ت علاما مغنح نسب نمطفو يكونن نمخنان يكونن نمدفو يكونن نغيركم يبقون منفس نمملاسك ابز علم موتيف تدا خوينو فردخت فرت خليخ كد فرد تغليخا نزي ما توس عسر شو منتها عسر تحومشي كام ما أكل كحدة تبدلس بينو جن حيو تزاربو حتى أتوس أي كامت أنكي تصورة تبي كجن حيو لزات عسر جعته أرد أيو بينو نزي إذا حوي إذا إذا حفتي إذا تخلى هذا لقى فردو طيب بقول له جيجا ذات قن عدل لقى جيجا أنا كابز قرمكم أملاخ ردي إني تسأقو أبزي حلي أستاذ إثنان شو عتن عم تبي لحد يخوين ملق زيه بس لذا قال قلكو ببوزح دخان ببوزح ودك أتحل فيه نا بحل فيه إمالتي بوزح حد من فسوا ينقل علوني دك قال لوني إن أنا قال قال سبات قد سات كحتى نخلو قال تيفا دولهم زيان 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 كده زيان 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 جن كيت جبرة قال يوم قال تيفهم دون سوا قال يوم تاج ألاندية ثلاث إنك ساعة ملص أوه كيدهم سقعدوا من لصو إلهم كي نزيهم تأخذ قبرهم على حنت حنس أخذ معد أنا أقول زي أخي دي أم خي تقطع أمك ما بتعيد لهم كاب النبع على الكستو النبع على الكستو تفلي كاس دفو قائم زي المهر مرني راح ورب أولس إزي نحوخا نحبتخا كجاجري إخايو نحوخا نحبتخا حتيات كم ملالس إخايو نحوخا نحبتخا صحت إخايو كتفر دول لك فردت بالكال أنا كنا نترينا ترجم نهبا كتقنع لك كتجن حل لك نزي كلاي تيميتوس رابع معرف ادخلت اتا تيميتوس افت محبر يلو نزلنا ادنا ادو جنت كلاي تمرت نز وصلو كم فقاد رسوم كان زخد يلو ها جنا حنغسصن فردوم تغاغي خوم اللهم بالله جن بقنع منفس بفقري كتملسون بمدلاي كتملسون بمدلاي بتقدمنا درا انا عين فردنا زبلنا كنا منفسن زفان حسكاي كنا نسخه مسيل كا تقربم كانبرني املح سفر حسكاي كونك يا سالسة عينة فردي نملا أختن فردم إذا أزرع ربيتيا نملا أختن فردم كذا ما يقرأون تسي هذا لا شدشتة كاب حدا سكع سالستة أنتي ما لتكم يلب أولوس نملا أختن خم نفردم شيء تفوت عندي خميدو حجي أستوع الدحر بيت أنا يتقال تاء أما حبر قرون توس نحد حدم مستجاجي مستبادا دلو نبيت فرد علم كقن عدل يوم نب علم وين كيدون كفردو رأسهم سقنعو تمزي لهم السخمسي لبام ديبل كومني اب قدام زلو قويتاس لي تقبلو دفردو مكزي ابي هيري اب زم محبر دلوغن بعلنا نبعلنا كون فرارد نخيلنا يلو استوع الله ما لس ازي از قنع ازي غاز جيجا خنب نخيلنا نات ياقوب سلستة كاب عسر سلستة ريخمو قال جيجا تتفتي مسا ما اكلكم لبامات مستوع علتنا لو يفتح ويلك زي اخا قسيلهم بهدوء منفس يوم دقبروها بمحرات مغنياتنا لعل طبيعي لك تاچكان فراريت كونانيت گني لو ها سيطاناويت مدراوي طبيعي لكاس سزهود اسبات نزي گلاتيا شدشت حده حده خما اكلكم بدلت تحزه بهدوء منفس هرد او كالم سبيريت كالم سبيريت كالم سبيريت هدوء منفس او ايتبل ويتبل قلعو خسع گس كاري ام دسمبو اي هور رايتخون انا دلكا دلخو
مهدو من فسنسا زين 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 تقاكخ زيان زيان كان عناني زيان زيان بك مهدو من فس مهدو من فس رومي أسفتحو مش تحدي نال بدي ترد ما أكلكم تلوه دخام ناتم تشوكم وقتم بابنة برتعال مهدو من فس إذا عينت انتهى له تفردي خانسا إذا تصبق الله خا إذا جي الله خطب تخليخ أمانو خين كامالي سالت سي ملأخت خنفردو منا نملأخت خنفردو منا مالت كن دي عينت ملأختي أم دلو قجل ملأختي أب كلتا يخفلو ذي تدربيو ملأخت بهيوة زلو ملأخت مسك زي أبهير كم من فلطو أب سياس عصر تربعتك أب عصر تحدق سا عصر تحموشي سيطان مالتو حدق وان ملأخت كمزي نبري أب كان مكزي أبهير دماء كروب كالكالي خمزي نبري خبر كزي أبهير زغلكن نفلتنا هسكي 24 شومتن كاب 10 تغلتن ناي تيروس نغوس ناي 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 تيروس نغوس نغر خول ناي سيطان تمساليت يمشي نغيرو صح الو خاو ودي قمه جرش عمت حدا بلع لي سيزو 1 اوفر 3 يؤمنهم سلاما وصلفا اتاني سما منغست مس غبرو مالتي اغزابير صح بلو ودي قوم ابز مدرزي نابز مدرزي مس تا مس ودقو تا كوينم اغان انت وعلم كوينم نا بغان تغيرو مالتي سيطان ملائخ ينيرو خلكم دليه حجي خمان قدس ملأخ نيرو رؤس رخص ملأخ زغير منفسي سلازي نمنا نحنا نقل نحتدى ايلنا نمنا كداما يقرون تشدشتا خاب حدس كع سلستة نملأخ تخم فردو منا إذا دولو ايونت ملأخ تلكم زوم ملأخ زيوم مسناتو شوشو وان أبرسر ملأخ تودي قوميوم اب جنة ايدن كاب جنة ايدن كاك زي ابير اب باري روووم كاب زغر موكم زيوم ابي اللو يلوم اب يهودا حدا شدشتا رأيوم كلاي بيتروس كلاي عناف رأيوم ابي اتيوم لنا كساح يجي أبت ألمع السفرة يساقيو ألو يساقيو ألو تبح كنفر دومينا أنا نسخاتكم تنكو كل حمام مبزحتو حمام تنكو كل فتح تنكو كل خود أت تنكو كل منفس أو هاسيا سكزي أبير سموز لايف كهلونا تنكي زو منافس زي أمين سلا تبح أكزي أبير كفر دوم كله يس مثل الله يزغل أني يس من باب زغل أني يس ندابلنا سرحو وسرح كنفر دومينا مسكزي أبير كوينا مالك حدا ترجمو كلا اي قلة قلة سبات انتا يولو حجي تيولوجيان ايدولوجيو ناو ناو ازي ولا مستنطن قدسات ملاخت خنفردو مخلنا مخناتو اماني لعل قدسان ملاخت يولو ازي امان لعل قدسان ملاخت خان مسحا قدسي الزاربي بسلسة مقدي قداماي قداماي نساتهم داقماي تولدون كلا اشع بني املاخ منفس هاي تولدون نحنا اينا تولدنا نعنا اكزي ابيرا العل نمبر نملاختي العلمن ابراويان كلتا عصر تشدشته نزرا ابراهام على علو امبر نملاخت ال علو نملا نزرا ابراهام زرا ابراهام كمنيو غلاطيا 3 ترانشومنت 29 نيسوس كريستوس كاب تقبلكم زرا ابراهام سيمو او خبلكم نسخكم كزرا ابراهام يكون تبرخت كان عخم يزين سلاذ قدسان تايني بلالنا مالز يوم كاتاي روزوم كالا ايتولوجيان ايدولوجيلوم كا نو نو ابن نخل ولا انت قدسات قدامي داغم اي تولدنيلنا كالا اي تحلونا تلاكو إبراهيم حدا عسات ربعته نساتهم ملأخت مدحان كورسون زلوهم زقل قلو زحلو منافس تأملاخهم يا موزمر سلاسان أربعتين شوعته ملأخ أملاخ أبزريتهم زفره ويسلطن ينا قفهم كا موزمر تيسان حدا عسات ربعته أسر تحمشته ملأخو يسدل كحلو وكا خلق قرقار كأنا قفكا إلو إز ملأخ تحلو تنائم نعنا نحنا قاردنا تنائم مالك كما يأتي بالتغا تحلو تينا تحلو تينا إزوم قدسات ملأخت زيهم تايني بلالنا داغماي تولدن قداما كلايك حلوتنا يوم كدنا كندحن كلنا عب حقوس يوم تحوسو يا بير الناس سلاز نزي اومون نغن حنا نملخنا نزي اومون ازنا يدلو حنا غنا بين تسقط نتم رخصات ملائختي نعقوم كم نفردوم صباح كم نفردوم صباح حنا خنزارب نخل كدسا إذا قدامي أبرئسنا كالاي أبد بدل تقاقيسب كمحوات بغن عنفس سالسي أبل عمي ملأختها نفردنا سلازي كريستيانات تفردو ديخم تفردو ديخم تتبعيلو يس كريستيانات أي تفردو ديخم يس ملسن تاي تيلكم نفردنا أي نفردنا نمنا نفرد نمن تاي ناخن نفرد نمن ناخن زي نفرد يعني سلازي غلاتيا واتي كول سوري ياقوب سالسي معراف مستر تن عصر تفقدتات ناياكو صال سعبير هزو الله تاقوصر حادة اي نفرد تبل بوز اي نخم تبل بازي عاد انا يالنا مالت ايو سمك زي عبير استمسك ان يخون اللو معالتي زي عبير مسك You are so blessed
سخبركم تخاتات التنا من البات لوم معلتي كريستوس يسوس كم تهيوتو زهابني هيوتي كبود اللي أمونا ينسحات صالت كتسالي دلي اتولو إذا أنا زولاق قد دحري دقمنا وكرم أملاخ نغرب قويتا يسوس يمسك نكالو قالك أخسمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياي يناخي نسخاص لي كتبل كم سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي أمن بافيكا يمسكر الله قويتا يسوس هيوتكا كم زهاب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترة كوينيه بسم يسوس آمين.